هذا مباراة اليوم دون لونسومبل الجماليه كانت
مهمه برشا، معناتها الاولاد اللي ما عندهمش كومبيتيسيون في ساقيهم اليوم اخذوا بلوس دو طون دو جو. مالوغوزمون حبينا انو دريساو سي يستنفع من الماتش هذا، مالوغوزمون سي بليسي مي سي با غراف كوم بليسيور، جوست ما حبيناش ناخذوا الريسك معاه باسكو خدم البريود الاخر خدم برشا، الوغ من جراء التعب هذاك هذاك علاش صارت لا بليسيور. سينو لي زوتر جوار ايزون اي ان طون دو جو ابريسيابل اليوم افيك ان ادفيرسير لي هو في ليك اون كون لو في او نو. On a fait une très belle première mi-temps, on a dominé et surtout l'équipe était très en confiance. Bah, on a procédé par quelques changements. Deuxième mi-temps, oui, tu as choisi le rythme, ça c'est sûr. C'était une semaine très pleine, surtout sur la charge physique. Mais sinon, dans l'ensemble, on a mis un test très bénéfique, l'équipe Tiana, vu l'opposition et aussi vu le temps de jeu, les Khdaoul, qu'ils étaient en manque de compétition.